ݙوپٹے تے سوٹ، استغفر اللہ، اپݨی مستی دے وچ مست ٻیٹھے یار۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ دا مزیدار تے نواں ولاگ کریندے ہیں شروع۔ اڄ میکوں تھوڑا ٻہوں شک ہے کہ میرا ہک جوان نال ویڈیو بݨیندا رہندا تے میکوں لڳدا ہے کہ او پیندا ہے کھڑے سرگٹاں۔ اوندا ڄل کے پتہ کریندا کہ او سرگٹاں سچی پیندا ہے کہ نہیں۔ پتہ کریندے، او ڳلیندے تے سرگٹ پیندا ٻیٹھا ہوندا ہے یا نہیں۔ پتہ کریندے، اپݨے مالٹاں دے وچ آ چکاں تے ابھردا ہولے ہولے ودا، اوکوں پتہ نہ لڳ ونڄے۔ تے اوندا چھاپا مریندے، اتھائیں تے ہوندا۔ اے سامݨے مالٹ دا ٻوٹا کھڑا ہے، ایندے نال یار پروں اتھائیں تے ہوندا۔ اوندا ݙیہاں پتہ کریندا، ݙیہاں اڄ سرگٹاں پیندا ٻیٹھا یا کونا۔ تہاکوں یار نال نال شیئر کریندا۔ سامݨے اتھائیں تے ہوسی، کیمرہ تھوڑا، اے جتی پئی ہے، جتی پئی ہے، جتی پئی ہے۔ سوٹے تے سوٹ، استغفر اللہ، اپݨی مستی دے وچ مست ٻیٹھے یار۔ کوئی پتہ کونی ایݙا نشہ ہی ݙیکھو۔ او یار، او تیری، ایندا میں بندوبست کریندا۔ ݙٹھا وے ویور سامݨے سوٹے تو۔ اے نشہ ہی اپݨے نشے پیے تے ایندا نہ میں بندوبست کریندا۔ میں نہ ایندی سرگٹ دے وچ مرچاں گھت رکھساں، مرچاں گھت رکھساں نہ، جیویں پیسی تے آسن کھنگ تے نچھوں تے شغل لڳسی یار۔ اے عمر ہے ایندی سرگٹ پیوݨ دی، شرم تے حیا نہیں آندا۔ اے مالٹے دے وچ نہ او سرگٹاں لکا رکھدا ہے۔ تہاکوں ݙکھائیندا، اے ݙیکھو۔ اے سرگٹ لکی پئی ہے۔ ݙٹھے، ݙیہدے پئے سرگٹ۔ اے سامݨے وی مرچاں، رتیاں مرچاں میں سرگٹ دے وچ یار گھتدا پیاں۔ اللہ معافی ݙیوے۔ میں نشہ ہی کونا، میں اوندے کوں بندوبست کریندا یار، سرگٹاں پیندا۔ اے سامݨے رتیاں مرچاں، استغفر اللہ۔ اے ݙیکھو، اے سرگٹاں دے وچ میں گھت ݙتی ہن۔ ہائے، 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 جب پیے گا تو اسے چلے گا۔ ویور، سامݨے ݙیہدے پئے میں سرگٹ دے وچ رتیاں مرچاں گھت ݙتے، جلے سوٹا لائسی کوں لڳسی پتہ بھائی، نشہ کیویں کریدا ہے۔ تے اڄ دا ولاگ کافی انٹرسٹنگ تھیوݨ والا، اونویں جا تے میں رکھ ݙیندا۔ جوان دا آوݨ والا ٹائم تقریباً ادھے گھنٹے بعد آ ویسی، میکوں انتظار کرݨا پوسی۔ جلدی جلدی سارے چینل کر گھنو سبسکرائب، تے ایہو جہے شغل تے مزیدار انٹرسٹنگ ویڈیو تہاکوں ملسن رہندے۔ اوں جوان دا آوݨ دا انتظار کریندے تے کھنگو تے اوکوں میں چنڳی مار ݙیوݨی، اوندا پتہ لڳسی جے سرگٹاں کیویں پیندے۔ میں تھا موبائل لا ݙتا، میں اپݨی دکان دے وچ ݙیہدے پئے سٹینڈ چا گھدا، کیونکہ سٹینڈ لا کھڑے سن نا، اونی کوں اوہ کیمرہ نپ کے کھڑوساں تاں شک پئے ویسی، چوری چوری ہوندے نا، پروں میں نبو دے ٻوٹے دے وچ ٻہساں لک۔ او جیویں آیا تاں اڄ دے ریئیکشن چیک کرائے۔ ویور، تساں ݙیہدے پئے سو، میں اپݨا کیمرہ لا ݙتا سٹینڈ اتے، تے میں سامݨے او نبو دا ٻوٹا کھڑے، اوندے وچ ویندا چھپ تے اوندے آوݨ دا انتظار کریندے۔ تساں انتظار کرو۔ ہوئے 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 ہوئے۔ ہا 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 ہا۔ کݙݨ دی سرگٹاں لڳے سرگٹاں۔ تیکوں اٹھی، او یار، میں تیکوں شرم تے حیا نہیں آندا؟ اوئے اوئے، سرگٹاں پیندے وے۔ اوئے اوئے۔ اے کیوں سرگٹ تیں پیتی ہے؟ بھلا میکوں پتہ کونی، میں اڄ صرف اڄ پیتی ہے۔ اڄ پیتی ہے، معافی ݙے چا۔ اڄ پیتی میں، اڄ پیتی میں۔ اڄ پیتی ہے، معافی ݙے چا، میں تیرا گھر آلیاں کوں ݙکھائیندا، تیݙی میں ویڈیو ݙکھائیندا، او سامݨے کیمرہ لڳا کھڑا ہے۔ اوئے۔ اور تیݙی میں ویڈیو ݙکھائیندا، تیکوں شرم تے حیا نہیں آندی، سرگٹاں پیندے وے، ہیں؟ بے حیاوݨے۔ دفع تھی ونڄ۔ فائنلی ویور، میں نا ایندا کر گھدا علاج۔ ہݨ میں ایندے ونڄ کے گھر آلیاں کوں ݙسائیندا، شرم تے حیا نہیں آندی۔ اے فائنلی ویور، جیڑھی اساں اڄ ویڈیو بݨائی، سامݨے سٹینڈ ݙیہدے پئے، مذاق ہے۔ اساں کوئی سرگٹ تے نہ اساں کوئی نشئی ہیں۔ 20 روپے دے ونڄ کے ہٹی تے سرگٹاں گھدیاں تے 10 روپے دے ݙو ملدے۔ اوہے اساں کر ضائع ݙتیاں۔ اے سامݨے جوان کھڑے، اساں کݙاہیں یار نشئی نے۔ تساں پتہ سمجھ ونڄو یار، اے نشئی ہن تے ایویں اساں انٹرٹینمنٹ واسطے ولاگ شوٹ کیتے۔ اگر کوئی دوست آکھے بھئی اوریجنل سرگٹ پیندن تے اللہ معافی ݙیوے، اساں نشئی نے تے نہ اللہ پاک ایجھی نوبت اݨیسی سارے تک۔ اے سامݨے ݙیہدے بھائی، او جو مولیاں دے نشئی، مولیاں کھڑے کھاندے نے۔ سامݨے مولیاں دا کھیت ہے تے سٹینڈ صرف ویڈیو ماریا تے اساں مذاق واسطے اے ولاگ شوٹ کیتے۔ اے سامݨے ݙیہدے پئے سرگٹ ضائع کر چھوڑیس۔ اے ہک ݙو سوٹا اس بھرے، سامݨے تساں پہلے ݙٹھا ہوسی، ہک ݙو سوٹا ویڈیو واسطے تاں بھرݨا پوندا ہے۔ تے اڄ دے ولاگ دا کریندے پئے اینڈ۔ اگر اچھا لڳے سارے چینل نوں ضرور سبسکرائب کرائے۔ انشاءاللہ ملسوں نویں ولاگ نال۔ اے جے ولاگ یار جیڑھے یوٹیوبر ہن اوہے سمجھ سڳدے۔ تے انشاءاللہ ملسوں نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ کھڑو رہا میں۔